1709 واش صار؟ بون هاي هنا قلنا في 1688 كانت هناك تجاذبات وهكذا هكذا، في 1709 تخلصت، تخلص كلش، دونك سوميسيون البربر، سيغ العرب تمكنوا من البربر كاريمون، يا اون سوميسيون ديفينيتيف دو لانتيريور دو باي، تسمى حكموهم، باسكو عليهم كانوا كاينين المرتفضين، كاين جيوب، كاين هكا تعمل، تسمى في 1688، في 1709 خلص كلش، دونك اون سوميسيون نهائية نتاع البربر من طرف العرب، تسمى العرب تمكنوا مليح. دونك هذه هي في لو دوزيام باراغراف. نروحو دوكا لتخوازيام باراغراف، يبدا لكم لو تخوازيام باراغراف يقول لكم اسيت دات، كل دات الاخرى بعد يذكروها باش ما يديرش لا ريبيتيسيون، باش ما يقولش 1709، قال لك اسيت دات معناتها 1709. دونك عندنا دابور واش نقولو في تخوازيام باراغراف، دو كوا بار لوتور، يل بارل دو لا كونكيت دو لاسبان، العرب شافوا رواحهم راحوا بعيد في شمال افريقيا. الوغ طارق بن زياد اللي هو كان بربري وصاي حط اليد في اليد مع العرب تمشى معاهم، وش هو راح هو دركا قرر باش هو اللي يزحف فيغ ليسباني، ودار الجيش نتاعو وراح يزحف ليسباني. دونك 1709 دركا في 1709 دونك راح بون يا اون سوميسيون دي بربير الوغ وراحوا شاركوا في لادمينستراسيون. لا بروف نقول لكم طارق بن زياد عاد مع العرب، وحتى هو عطاولو مهمه، سمع عاد عنده ان غراد نقولوا، وراح لاسبان حب يزحف فيغ لاسبان. دونك هنايا في لو تخوازيام باراغراف il y a également des dates et des événements. Vous allez faire la même chose, on va pas faire tout le texte. Là, c'est juste des exemples, on ne va pas aller jusqu'au bout. Donc là, vous allez faire la même chose, relever. Donc là, vous voyez qu'il y a des événements à chaque fois. Là, il y a le paragraphe à tenir un titre, fait deux dates. Le deuxième paragraphe à tenir un titre, fait quatre dates. Le troisième paragraphe à tenir un titre, à vous de relever les dates et les événements. Ça va être facile maintenant. Je pense que vous avez compris. Ainsi de suite. Le quatrième paragraphe, il y a droit à la France. Attention, à la fin, الزحف حبس، شكون اللي حبسو؟ سي بيان شارل مارتيل، هو اللي جا ولا تغلب تسعيتك على الجيوش العربية وتراجعت. فوالا. Je pense que c'est fait avec l'événement. خلاص j'ai expliqué. Nous passons maintenant à la nominalisation. علاه؟ لازمنا نهضروا على لا نومينال، تسمى ترانسفورمي اون عرب، ارجع لا فراز نرجعوها اسميه. علاه؟ باسكو سي بوغي كون بوز لا كيستيون. دونك لا كومون نوميناليزي اون فراز. ها دونك فو فويي ايسي هنايا لي زيفينمون تاعي بكل سون دي فراز نومينال، ها هما عطاوها لكم فيربال، انا رجعتهم نومينال. الوغ بصح pour transformer ou là pour nominaliser une phrase, qu'il y a des règles à apprendre, qu'il y a une قواعد. Thomas Bakri, quand tu seras au lycée, par exemple, maman prépare le gâteau ou là un gâteau, la préparation d'un gâteau par maman. Ça me rappelle comme qui fait je donne là. C'est pas évident في un événement. Mais rappelle comme qui fait je ترجعوا nominal. Qu'il y a une طرق لازم تحفظوها باش نعرف. دونك لا اون فا فيغ لا لوسون كاريمون دو لا نوميناليزاسيون. ا تو دو سويت.